بلوچستان اکیڈمی تربت ءِ چیردستی ءَ سئے روچی عطا شاد لبزانکی مراگش برجاہ۔ اے درگت ءَ بلوچستان ءِ پیسریگیں سروزیر ڈاکٹر مالک بلوچ، معاشی زانتکار ڈاکٹر قیصر بنگالی ءَ بلوچستان ءِ معاشی ءُ سیاسی ارزشت ءِ بنگپ ءِ سرا گپ ءُ تران کتگ۔ بلوچی زبان ءِ نامداریں لبزانت ءَ جتائیں لبزانکی بنگپانی سرا تران کتگ۔ بلوچستان ءِ سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ بلوچستان ءِ بازیں جیڑہانی ذمہ وار مئے جند ایں۔ اسلام آباد بری الزمان نہ ایں، بلے اسلام آباد ءَ چہ کس نئیت ءُ تربت ءِ اسکول ءُ اسپتال ءِ جیڑہاں گیش ءُ گیوار نہ کنت۔ راج ءِ بستار ءَ مارا وتی جند ءِ کوتاہی چارگی آں۔ بلوچستان ءِ جان سلامتی ءِ بجٹ 52 بلین ایں ءُ نوں کم ءُ گیش ایں۔ 3 فروری ءَ کوئٹہ سریاب روڈ ءَ چہ آوار جتگیں رشیدہ زہری بازیاب، آئی ءِ ہمراہ بیگواہ بوتگ ءُ آئی ءِ لوگ واجہ انگت ءَ بیگواہ ایں۔ کیچ ءِ دمگ بالگتر ءَ جاہمنند زمان بلوچ ءِ بیگواہی ءِ ہلاپ ءَ ہوشاب ءِ دمگ سی پیک مزن دگ ءِ سرا آئی ءِ کہول ءِ مردمانی دومی روچ ءَ زہرشانی۔ زہرشانی ءِ سبب ءَ تربت گوادر ٹو کوئٹہ مزن دگ بند بوتگ، چریشی ءِ سبب ءَ گاڑیانی دراجیں قطار لگتگ۔ بلوچستان ءَ کینسر ءِ درمان نہ گواہیت ءُ بلوچستان انڈومنٹ فنڈ ءِ درچ ءَ گوستگیں 4 ماہ ءَ مہلوک ءَ زر رسگ ءَ انت کہ بی ایم سی اسپتال ءَ مہلوک ءِ واستہ انڈومنٹ فنڈ ءِ درچ ءَ علاج ءِ آسراتی نیست انت۔ بنشون ءِ ردا صوبائی سرکار ءِ نیمگ ءَ ادائیگی نہ کنگ ءِ سبب ءَ میڈیکل اسٹوراں ہم درمان دیگ بند کتگ۔ کلات ءَ ککڑ ءِ گوشت ءِ یک ہفتگ ءِ نیام ءَ 200 کلدار گیشی بوتگ ءُ سیرے گوشت 720 کلدار گیش بہا کنگ بوگ ءَ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ ککڑ ءِ گوشت پیسرا ما وارت کت کتگ، بلے نوں ککڑ ءِ گوشت ہم ہمینچو گران انت کہ ما وارت نہ کنیں۔ انجمن تاجران بلوچستان ءِ گوشگ انت کہ گوستگیں 2 ماہ ءَ بلوچستان ءَ آرت ءِ تنگی ءُ محکمہ وردن ءُ وراک ءِ کرپٹیں سیکرٹری ءِ ردیں پالیسیانی سبب ءَ گوستگیں سال ءَ ہم گندیم ءِ زرت ءُ زور ٹارگٹ پورا نہ بوتگ۔ چریشی ءِ سبب ءَ گندیم ءِ لوٹ گیش بوتگ۔ نصیر آباد ءَ 6 ماہ گوزگ ءَ پد اثرمندیں مردمانی جنجال کم نہ بوتگ انت۔ اثرمنداں ہچ سرکار ءِ طرف ءَ چہ آسراتی دئیگ نہ بوگ ءَ انت۔ مزنیں کساسے اثرمند ڈن ءِ سرا کپتگ ءُ ہمک روچ گوزگ ءِ ہمراہی ءَ آہانی جنجال جیڑہ گیش بوگ ءَ انت۔ ایس ایس پی سبی ءَ پریس کانفرنس ءَ تران کتگ ءُ گوشتگ کہ سبی پولیس ءِ جتائیں کاروائی ءِ نیام ءَ 16 ملزم ہوار دزی کتگیں یک ٹریکٹر ءُ لکھاں کلدار ءُ موبائل دست کپتگ۔ دزی کنگ ءَ سبی ءَ آرگ بوتگ انت۔ نصیر آباد ءَ ڈیرہ مراد جمالی ءِ بیپاری مردماں گوں ناروا سلوک ءُ دکاندارانی کم شرف کنوکیں تحصیلدار ءِ ہلاپ ءَ انجمن تاجران ءِ نیمگ ءَ روانک کشگ بوتگ۔ پریس کلب ءِ نیمگ ءَ ننداک جنگ بوتگ۔ آہاں گوشتگ کہ تحصیلدار ہمک روچ مارا کم شرف کنت۔ حق دو تحریک بلوچستان ءِ چیئرمین حسین واڈیلہ ءَ گوشتگ کہ مئے پرامنیں زہرشانی ءِ سرا پولیس ءُ فورسز ءَ ارش کتگ ءُ زہرشانی ءِ ہواریں بے گناہیں مردم لٹ ءُ کٹ کتگ انت۔ ٹرالر مافیا بلوچستان ءِ تیاب ءَ پد چست ءُ ایر کنگ ءَ انت۔ گوستگیں روچ ءَ فشریز ءِ سب انسپکٹر ہم ٹرالر مافیا ءَ آوار جتگ۔ انجمن تاجران ءَ اوستہ محمد ءِ جار ءَ پد گران نیادی ءِ ہلاپ ءَ پریس کلب ءِ دیما زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوک ءَ گوشتگ کہ گران نیادی ملک ءَ گران نیادی ءِ طوفانے آریت ءُ سر چست کنگ ءَ انت۔ I am F ءِ نوکیں شرط منگ بہ باں ءُ مہلوک پدا گران نیادی ءِ جنتر ءَ دروشگ بیت۔ شہداد کوٹ ءَ یک رندے پدا دزی ءُ ڈونگی گیش بوتگ۔ دزی ءُ ڈونگی ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ شہداد کوٹ پولیس ایمنی برجاہ دارگ ءَ بے سوب بوتگ۔ مسلم لیگ نون ءِ چیف آرگنائزر مریم نواز ءَ گوشتگ کہ پاکستانی وہد ءَ بیانیہ ءِ ضرورت نہ انت، پرفارمنس ءِ ضرورت انت۔ عمران خان ءِ سیاست ءِ پجار ابید دروگ ءَ دگہ ہچی نیست انت۔ دروگ بندیں مردم ہچبر راست نہ گوشیت۔ آئی ءَ 1 کروڑ نوکری ءِ دروگ بستگ ءُ پدکنز بوتگ۔ چیف جسٹس عمر عطا بندیال ءَ گوشتگ کہ نوکیں نیب قانون ءَ لہتیں کوتاہی موجود اَنت، ایشاں ما چارگ ءَ ایں۔ چیف جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ سپریم کورٹ ءِ فاضل بینچ ءَ کرپشن ءِ ملزم نواب خان ءِ ضمانت منسوخ کنگ ءِ واستہ درخواست ءِ سرا کیس گوشدارگ بوتگ۔ نیب پراسیکیوٹر ءَ گوشتگ کہ نیب آرڈیننس ءِ ترمیم ءَ پد 23 کروڑ ءِ کرپشن ءِ کیس مئے دائرہ اختیار ءَ نہ اِنت۔ پنجاب ءَ الیکشن ءِ تاریخ ءِ فیصلہ نہ بوتگ۔ گورنر پنجاب ءِ سروکی ءَ دیوان بے آسر بوتگ۔ گورنر پنجاب بلیغ الرحمان ءُ سیکرٹری الیکشن کمیشن ءِ سروکی ءَ ڈل ءِ شور سلاہی دیوانے بوتگ۔ ایڈیشنل ڈائریکٹر جنرل ءُ اسپیشل سیکرٹری الیکشن کمیشن ہم ہوار بوتگ اَنت۔ پی ٹی I ءِ راہشون سینیٹر اعظم سواتی ءَ گوشتگ کہ اگاں 90 روچانی تہا گچین کاری بہ باں گڑا ملک رکت کنت۔ ملک قانونی، اخلاقی ءُ معاشی پڑ ءَ تباہ اِنت۔ لاہور کورٹ ءِ فیصلہ پدر اِنت کہ 90 روچانی تہا گچین کاری کنائینگ بہ بیت۔ سرکار ءَ ملک ءِ توانائی ءِ بچت ءُ تحفظ ءِ منصوبہ ءِ واستہ ورلڈ بینک ءَ وام زورگ ءِ منصوبہ جوڑ کتگ۔ سرکاری دستاویزات ءِ ردا ملک ءِ توانائی ءِ بچت ءِ منصوبہ 10 سال ءِ منصوبہ اِنت۔ قومی توانائی بچت ءِ منصوبہ چار بہرانی سرا ایر اِنت۔ ماڑیانی توانائی ءِ بچت کنوکیں ماڑی اولی لڑ ءَ اِنت۔ 25 درسد کمی ءَ سالے 291 ارب کلدار ءِ بچت بوت کنت۔ گرچانی وزیرستان ءَ سی ٹی ڈی ءِ ٹیم ءِ سرا ناشرکارانی ارش، مقابلہ ءِ نیام ءَ ہفت ملزم بیران۔ سی ٹی ڈی ءِ بنشون ءِ ردا میران شاہ ءَ چہ بنو ءَ ملزماں منتقل کنوکیں اسکواڈ ءِ سرا ناشرکاراں ارش کنگ بوتگ۔ ناشرکارانی ارش ءَ سئیں ملزم کشگ بوتگ اَنت ءُ دو نیمگی تیرگواری ءَ چار ناشرکار کشگ بوتگ۔ قومی اسمبلی ءِ باسک اسلم بھوتانی ءَ گوشتگ کہ سی پیک، ریکوڈک ءُ سیندک ءَ چہ مئے دست ءَ شتگ اَنت۔ حقانی لوٹگ ءِ سرا مارا غدار گوشگ بیت۔ نواب بگٹی ءِ شہادت ءَ پد بلوچستان انگت ءَ سچگ ءَ اِنت، انچو مئے کم شرفی بوہگ ءَ اِنت، دگہ کسی بوہگ ءَ نہ اِنت۔ گوادر ءِ مہلوک پہ آپ ءُ پسنی ءَ پہ جیٹی ءَ در پہ در اَنت۔ بلوچستان اسمبلی دیوان ءَ تران کنان ءَ تہی کارانی وزیر میر ضیاء لانگو ءَ گوشتگ کہ دگانی پرشت ءُ پروش بوہگ ءُ بے پرواہی ءِ سبب ءَ ویل پیش آیگ ءَ اِنت۔ مزنیں دگانی سرا ویل پیش آہگ ءِ پٹ ءُ پول ءِ واستہ پارلیمانی کمیٹی جوڑ کنگ بہ بیت۔ ایپکس کمیٹی دیوان ءَ ہم اے جیڑہ چست کنگ بیت۔ تیل ءِ بیپار روزگار ءِ وسیلہ اِنت، بلے سداں مردمانی جان ءَ ہترہانی آماچ کت نہ کنیں۔ بلوچستان نیشنل پارٹی ءِ ایم پی اے ثنا بلوچ ءَ گوشتگ کہ جیڑہ ءَ تپنگ ءِ زور ءَ گیش ءُ گیوار نہ باں، زالبول ءُ چکانی آوار جنگ ءِ جیڑہ گیش باں۔ چیزے روچ پیسر کراچی جیل ءَ رہا بوتگیں مرد ءِ دوبر چست کنگ ءِ کوشست کنگ بوتگ۔ گوستگیں سئے روچ ءَ رحیم زہری ءُ آئی ءِ لوگی بیگواہ اَنت۔ بلوچستان ءِ ہزانگ ءِ وزیر زمرک خان اچکزئی ءَ گوشتگ کہ بنجاہی سرکار ءِ نیمگ ءَ بلوچستان ءِ مالی کمک نہ کنگ ءِ سرا بلوچستان ءِ سروزیر باز دلپروش بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ اگاں بنجاہی سرکار بلوچستان ءِ زراں نہ داں گڑا اسمبلی ءَ تحلیل کنیں۔ چریشی ءَ پد صوبہ ءَ 15 ارب کلدار دئیگ بوتگ۔ دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ موسمیاتی بدلی ءِ بابت ءَ تیوگیں دنیا ءَ گوں پاکستان ءَ اوشتاتگ۔ استیں ہار ءِ سبب ءَ امریکہ ءُ چین ءَ ہم پاکستان ءِ جوانیں وڑے ءَ کمک کتگ۔ تیوگیں دنیا ءِ گرانیں ساہت ءَ پاکستان ءَ کمک کتگ۔ پاکستان ءَ memorandum of economic and fiscal policy ءِ سیاہگ آئیگ ءَ I am F ءِ دست ءَ داتگ۔ I am F ءِ نیمگ ءَ اے سیاہگ چار ءُ ٹپاس کنگ ءَ پد گپ ءُ تران بندات بیت۔ I am F ءِ ورچوئل گپ ءُ تران ءِ تاریخ ءِ مسودہ چار ءُ ٹپاس کنگ ءَ پد بنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر رضا ربانی ءَ گوشتگ کہ ٹی ٹی پی ءَ گوں گپ ءُ تران کنگ ءَ پارلیمنٹ ءِ حصہ ءَ زورگ بہ بیت۔ ڈی جی I S I ءُ ڈی جی ایم آئی پارلیمنٹ ءَ ان کیمرہ سیشن ءَ بریفنگ دینت ءُ باید اِنت تہی کارانی وزیر پارلیمنٹ ءَ موجود بوتیں دانکہ ملک ءِ ایمنی جاورانی سرا آئی ءَ بھروسہ بہ داتیں۔